اس رات دے تارے دس دینے، اج عرش سجایا جانا ہے اس رات دے تارے دس دینے، اج عرش سجایا محبوب دسارے عرشیاں دیدار کرایا جانا ہے، محبوب دسارے عرشیاں دیدار کرایا جانا ہے اس رات چن مڑ مڑ کے رل پینا ہے دو ذاتاں نے، رل پینا ہے دو ذاتاں نے، اچھو قدرا اچھو قدرا اج نور وسایا جانا ہے، رل پینا ہے دو ذاتاں نے اج نور وسایا شروع ہو گیا اب میں ٹورے مکے تو اج دورا جبریل تے رب دا ایک کول بلایا جانا ہے
شیر، زیر بھی شیر، لیکن انشاءاللہ انشاءاللہ میں ہوں۔